او جمن جوڙي شل ڪا قرآن جي مار پوئي. هي شام جا پنج ٿي ويا اڃا تنهنجو راشن وارا نه پڳا. جائي مشڪري هي ته شام ٿي وئي ٿي وا الله. ڇورو ويو الائي راشن کڻي اسان جو ڀڄي ويو الائي ڇا. ها مان ته چوان ٿي ڪر ٺڳي ٺوڙي گهر تالي پوڄون. اهي راشن وارا نڀاڳا ڏيندا ڪونه. ڇا ٺڳي ڪيم، ماڻهو وڏا سياڻا ٿي ويا آهن، چري توکي ڪهڙي خبر. هل صحيح آ صحيح آ، هل هوڏي منهن ڪر، اچي ٿو ڪاڪو اچي ٿو ڪاڪو، هوڏي هوڏي منهن ڪر ها. ها اچني ٿا اچني ٿا، چئو ڀا ٻاهر ويٺا آهن مان جا ڪرايو ڏيو. ها وٺين وٺين مان نٿي ڏسان هنن کي ها ٺيڪ آ ٺيڪ آ. ابا اسان پرديسي مسافريون هو ڏسي ٿو مائي مانجي ويٺي آ ڪرايو اسان جو نڪري پيو آ جيب ڪٽجي ٿي آ جيب ڪٽجي وئي آ مانجي نڀاڳو مهاڊن ۾ ته ائين ٿو لڳي ڪنجوس ٿو لڳي الا ڪري ڏي پيسا. هو ڏس ٽي چار سون جون منڊيون لڳل اٿس ميڪ اپ ويڪ اپ ٿيل آ توهان ته امير خاندان جا آهيو ٻين سان ٺڳي ڪرو بابا ڇڏيو الله کي مڃو. ڏٺوئي نڀاڳي چيو مائين ايڏو هار سينگار نه ڪر ڪرايئي نه بيستي مانجي. اڙي جمن جوڙي نڀاڳا توکان اها ٺڳي ڪونه ٿيندي. بس ڪر ڪرڪو به تنهنجو ڇڏي نه نڪري ويو شڪار نڀاڳي ڀيڻ. مان ته چوان ٿي ماسي مشڪري اڳي لاهي ميدان تي ڏس ته ڪيئن ٿي ڏٽو ڏئي ٻاهرالي يارن کان پيسا ٿي ڪڍيان. ها هل هل تون ڪر تون ڪر ڏسان. هل هاڻي تون سمهي پئو ته مان ڏس ڪيئن ٿي ڪڍيان پيسا. سمهه سمهه چوندم با منهنجو مڙس مري ويو آ ڪفن دفن جي لاء پيسا ڏيو. هل هل تنهنجي ڏسان مان ٺڳي آهين ته تون به خانداني ٺڳ سهي. ٺڳي ڪري مون سان شادي ڪئي نڀاڳي فوٽو موڪليئي وڏي ڀيڻ جو نرڙ ۾ تون لڳي ماڳي. ها سمهي پئو سمهي پئو ٻه رومالڙا وجهي او ائين ائين شاباش منهنجي مڙس کي. رومال نه رومال نه ائين ڏس مانجي اداڪاري. اوء مان رن زال ٿي ويس اوء او مانجو چڱو ڀلو مڙس مري ويو. بابا رات هن کي ٻلي بجو ڏنو هو، مري ويو ويچارڙو، آهي ڪو مومن مسلمان ڪو نياڻي جي صدقي منهنجي مڙس جو ڪفن دفن جو بندوبست ڪري ڀائو. يا خدا هن کي ڇا ٿيو؟ ماسي پوء هن کي ڇا ٿيو؟ ابا رات چڱو ڀلو هيو، نڀاڳي کي ٻلي بجو ڏنو مري ويو. جائي وڏو غيرتي آهي، هڪڙي بجي ۾ مري ويو. وڏي ڳالهه ٿي ڪري ماسي. هاء مان ڪراڙپ ۾ رن زال ٿي ويس ڀائو. او ڪو پنهنجي ٻچن جي صدقي ڏيو ڇورا. هل ڀلا چئو ٿا ته ڏيون ٿا ته ڏيون ٿا 50 روپيا ڏيون ٿا واٽر حاجي. ها هي رکيون ٿا وڃي 50 روپيو. رک با 50 روپيو هتي رک الله تنهنجي ٻچن کي حج تي موڪليندو. کڻي وڃي هن کي الله کي من سوير وڃي پڄائي ته ڪاٿي ڌپ نه ڪري وڃي ماسي ڌپ نه ڪري وڃي سچي چوانء ٿو ڌپ ڪري ويندئي. آمين الله توکي مرادات تنهنجون پوريون ڪندو ابا. او جمن جوڙيء ڏيئي ويو ٿي 50 روپيو ڏيئي ويو ٿي نڀاڳا عقل ڪو چماٽ ته ناهي جو تنهنجي ٻوٿ ۾ ٺوڪجي. سم سم ٻيو به اچئي ٿو ٻيو به اچئي ٿو سم. ماسي ڇا ٿيو؟ آء ڪتي جي موت مري ويو منهنجو مڙس جمن جوڙي اٿو. ابا رات چڱو ڀلو هيو. 81 71 ڪوڊ ۽ 12,000 لکتس تڙپي تڙپي مري ويو ابا اوء. ها 81 71 تي ميسيج ڪيو اٿس. الله هي آهن ته 12,000 ملڻا هيا ڪهڙو 12 لک هيا جو مري ويو. ابا ڪفن دفن جي لاء ڏيو منهنجي مڙس جي لاء. جيڪو اٿو مان ڏيانو ٿو. الله توبه توبه توبه. اڇا ماسي بس هن کي کڻي وڃو جلدي جلدي کڻي وڃو. الله تنهنجي ٻچن کي حج تي موڪليندو توسان گڏ ابا. آمين آمين. اڄ من جوڙي اٿي 200 روپيا ٿيا ٿي ڪوچ به نڪرڻ واري اٿئي هلون ڳوٺ هلون هتي ته شهر ۾ بک مرنداسين. متان نه مڃي جمن جوڙي ماسي مشڪري جي ٺڳي اڃا ته اسٽارٽ آ. هي توکي مان ڪن ڪري ڏيکائينديسانء ڪن. اٿ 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 ته هلون سويل سان گهر.